وتی ہمے کوتاہی و کمی ءَ پہ اللہ ءِ بندگی ءَ و پہ اللہ ءِ رضا ءِ کاری ءَ بدل کن، یعنی استغفار ہم کن۔ گڑا آ پیمیں مردم ءِ واسطہ فإني غفور رحيم، من باز بخشوک و بے اندازہ مہربان ہوں۔ ہرچی بوت بوت، پرواہ نہیں، نہ آرا چہ پیغمبری ءَ در کناں و نہ آئی سرا عذابی چیزی کیت۔ ہمے حضرت یونس علیہ السلام کہ ذکر خیر بوت۔ وقتی کہ اللہ رب العزت ءَ آرا اے حالت سرا آورتنت کہ دریایا دور دیگ بوت، ماہیگا آورت و تیابا سر کرت، پدا اللہ پاک ءَ اودا یک درہچے رودینت و آرا ساہگ کرت و آرا ویتامین و زندگی ءِ ایدگہ ضروریات کہ ہست، اللہ پاک ءَ داتاں۔ نوں کہ بود کرت و وتی ژندی و دمبرگ و تمام حالی کہ در اتاں، عرض کو کہ چی کنگی یا اللہ؟ اللہ پاک ءَ پدا فرمائے کہ ہما کار کہ تو اولا کرتا۔ پدا حضرت یونس علیہ السلام وتی قوم ءِ گورا شو و قوم ءَ را اللہ ءَ توفیق داتت، آیاں ہم توبہ و استغفار کرتت و ہدایت ءِ طرفا اتتاں۔ یعنی نبی آنا ترسگ نہ لوٹی کہ اللہ پاک آیانا عذابی و سزائی چیزے نہ دان، آیانا خامخا وترا غم و غصہ ءِ تہا دور دیگی نہ۔ ہاں، کسی کوتاہی کرت و پدا وتی کوتاہی دور کو، فرمان کہ فإني غفور رحيم۔ و پہ آ مردمے کہ اللہ غفور رحیم ہے، گڑا نبیانی گپی دیگا۔ اے یک چیزے اللہ پاک حضرت موسیٰ علیہ السلام ءَ را دات کہ اے لٹ تو دی، تو دور دا، اے سرت زندگی ایشی تہا آ، و چہ ادا اے بوت یک اژدہائیں مارے، دگہ یک سیلی ندارے ہم بچار۔ وأدخل يدك في جيبك، وتی دستا وتی زنچک ءَ بر، وتی زیہ ءِ تہا برے۔ زیہ و زنچک۔ اللہ اکبر۔ وأدخل يدك في جيبك تخرج بيضاء من غير سوء۔ تو دستا وتی کہ وتی زیہا برے، وتی سینگا برے، پدا کہ تو دستا در کنے، یک روشنی تئی دست ءِ دلا مارگ و گندگ بی۔ یک روشنائی ہے۔ بلے اے روشنائی چونیں بی؟ خدا مکن بیماری، سحرے، سحربادی، فلانی شے، نہ، من غیر سوء۔ ہچ پیمیں علت و آزاری سبب نہ بی اے۔ بالکل صحیح سلامت۔ فرمان کن گوں ہمیشاں دو اے و دگہ ہفت، في تسع آيات إلى فرعون وقومه۔ ما ترا دیم دیں، یا مثلاً یک چو بگوشیں کہ اللہ رب العزت دیم the حضرت موسیٰ علیہ السلام آرا گوں اے نشانیاں و دگہ لہتے بازیں نشانی ہم کہ درینانی حساب نہ انت۔ اللہ رب العزت دیم the إلى فرعون وقومه، فرعون و آئی قوم گورا۔ اللہ، إلى فرعون وقومه إنهم كانوا فاسقين۔ چیا کہ فرعون و فرعونی تمامیں قوم اللہ قانون و حدانا پروشوک اتنت و اے قانونانی پروشگ ءِ تہا اشان دگہ نظامے و قانونی نیست اتنت، چو جپت بوت و لپاشانش کرت شتنت۔ فرمان کن تسع آیات۔ اے نہ آیت ما حضرت موسیٰ علیہ السلام ءَ را دات۔ آیت ءِ مقصد معجزہ دات حضرت موسیٰ علیہ السلام ءَ را گوں فرعون و آئی قوم ءِ واز و نصیحت کنگ و آیانی حق ءِ طرف ءَ برتر۔ فرمان کہ إنهم كانوا قوما فاسقين، اے چہ حد ءَ گوزوکیں قوم ات۔ ہما جاہے کہ تباہی ءَ کاری، اے ہما جاہے اوشتوک اتنت و ہما راہ ءَ روک اتنت۔ و فرعونیان پدا چی؟ ضمن ءَ ہمے ہبر ہم کیت، فلما جاءتهم آياتنا مبصرة، ہر برے کہ فرعونی و آئی قوم ءِ گورا چہ اللہ ءِ نشانیاں و چہ رسول معجزہ یاں یک معجزہ و یک گپے و فرمانے کہ برستیں۔ قوم مردمانی جواب چی ات؟ قالوا هذا سحر مبين، اے پکائیں سحرے۔ چشیں سحرگر، چشیں جادوگر، چشیں فلان فلان۔ حالانکہ فرمان کہ اے سحر یہ داتگیں عمل نہ ات، من اللہ داتگیں توان و قدرت اتاں کہ آیتانی ابتدائی تماشا مدی کہ انك لتلقى القرآن من لدن حكيم عليم۔ و اللہ آیتانی منگے وشیں عاقبت و نہ منگے تباہی آروکیں عاقبت گوستگیں آیت و سورتانی تہا ہم بیان بوتگاں و دیمترا ہم کایاں۔ و مرچی ایں دیوان ہمدا آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوست کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله۔